شہزاد بھائی آئے ہیں جی. شہزاد بھائی کیا چاہ اللہ کی رحمت شکر اللہ کا. صبح جو ہے وہ بارش ہو رہی تھی, اب دھوپ نکل آئی ہے تو نیند ابھی پوری نہیں ہوئی میری. اور صبح قبرستان گئے تھے آپ؟ نہیں اب جانا ہے, میں نے رش بڑا تھا جان بھائی قبرستان. میں صبح گیا تھا میں قبرستان, میں بھائی کو بتا رہا تھا کہ جو ہے نا اپنوں کی جو یاد ہے وہ بہت آتی ہے خوشی کے موقع پر. بڑے یاد آتے ہیں. میں نا میاں محمد بخش رحمتہ کیا با خش خش جنا قدر نہ میرا تے میرے سائیاں نو وڈیائیاں. کیا با میں گلیاں دا کوڑا کرکٹ تے مینوں محل چڑھایا سائیاں. کیا با مندیاں دی آشنائی کولوں کسے فیض نہیں پایا, ککر اتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا. میں میرے ویورز میں نا سیف الملوک بہت زیادہ پڑھی ہے, مینوں میاں محمد بخش میرے آئیڈیل شاعر نے. میں بہت بڑی سیف الملوک بڑے شعر انہوں نے سننا رہا پڑھتا رہا, لیکن ایک شعر سی شہزاد بھائی. ہاں جی ہاں جی شہزاد بھائی. میں پڑھتا سی مجھے سمجھ نہیں سی آتی. ہائے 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 میں پڑھتا سی مجھے سمجھ نہیں سی آتی, باقی ہر شعر کی سمجھ آتی سی. میں پڑھتا سی مجھے سمجھ نہیں سی آتی تو وہ شعر سی. وہ مجھے ہوں شعر کی سمجھ کدوں آئی؟ مینوں شعر کی سمجھ ادوں آئی جدو میری والدہ فوت ہوئے 2016 چ. اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمت کرے. آمین آمین. مینوں ادوں شعر کی سمجھ آئی تو میں کہا واہ میاں محمد بخش کتنے لیا کے سمجھایا. صحیح گل. تو جدو میں شعر اپنی والدہ کی قبر مبارک تے پڑھیا نا تو میں روندا سی. اور جدو بھی عید آتی ہے شبرات آتی ہے تو مینوں شعر بہت یاد آتا ہے شہزاد بھائی. وہ شعر یہ سا کہ میاں محمد بخش فرماندے آ, ہوں ایک بندہ جو پردیسی ہوئے تو وہ گیا ہوئے پردیس امریکہ کینیڈا انگلینڈ دبئی, وہ کوشش یہی ہوتی ہے کہ میں عید اپنے بچوں سے جا کے کرا. صحیح گل بھائی. کمائی تو کرنی ہے شہزاد بھائی. نہیں میاں محمد بخش فرماندے آ کہ عیداں تے شبراتاں آئیاں تے سارے لوگ گھر نوں آئے, او نہیں آئے محمد بخشا جڑے ہتھی تے میرے جی اتھرو نکلے رویا. میں کہا واہ میاں محمد بخش کتھے لیا کے سمجھایا, ہن سمجھ لگی. پڑھنا ہوں شعر تے جڑے اپنے یاد آندے آ. اور دعا ہی آ کہ جنہ دے چلے گئے اللہ پاک انہاں دی مغفرت کرے, تے جڑے جنہاں دے والدین حیات نے اللہ پاک انہاں نوں صحت تندرستی دے. میرے والد صاحب نوں اللہ پاک صحت تندرستی دے, تہاڈے والدین نوں اللہ پاک صحت تندرستی دے. تے عید دے دنوں دے وچ جڑیاں نا وڈیاں ہستیاں جڑیاں یاد آنیاں ہی ہیں.